جماعت اسلامی پاکستان ءِ جنرل سیکرٹری مولانا لیاقت بلوچ ءَ گوادر پریس کلب ءَ پریس کانفرنس کتگ۔ آئی ءَ پریس کانفرنس ءَ تران کتگ ءُ گوشتگ کہ مولانا ہدایت الرحمن بلوچ ءَ گوادر ءِ بنکی لوٹ ءُ حقانی ہاترا یک تحریکے بندات کتگ، چوش کہ نوں سجہیں بلوچستان ءُ پاکستان ءَ پھیلتگ۔ گیش ءَ گوشتگ کہ اے تحریک ءَ چہ سرجمیں بلوچستان ءِ لس مہلوک ءَ پہمتگ کہ کجام پیسلہ گوادر ءِ واستہ شر انت ءُ کجام پیسلہ غلط انت۔ گیش آئی ءَ مولانا ہدایت الرحمن بلوچ ءِ سرا بے بنیادیں درجیں مقدماتانی سرا بژن درشان کتگ ءُ گوشتگ کہ مولانا ہدایت الرحمن بلوچ ءِ سرا جتگیں بے بنیادیں بہتامانی تہا یک کوشے ءِ بہتام ہم ہست، ہمائی سبب ءَ مولانا ہدایت الرحمن ءَ را رہا کنگ بوگ ءَ نہ انت۔ گیش آئی ءَ تران کتگ ءُ گوشتگ کہ مولانا ہدایت الرحمن بلوچ حقانی لوٹ ءِ ہاترا تنیگت ءَ قید انت۔ مولانا لیاقت بلوچ ءَ گوشتگ کہ آہاں زور مولانا ہدایت الرحمن بلوچ ءَ را لہتیں وجہ پٹتگ ءُ آئی ءَ را قید کتگ تانکہ گوادر ءِ مہلوک ءِ آواز ءَ جہل بجن انت۔ گیش ءَ گوشتگ کہ بلے اے ظلم ءُ زوراکی چہ مہلوک ءَ ترس ءُ بیم ءِ آماچ نہ بنت۔ گڈی وہد ءَ آئی ءَ بلوچستان سرکار ءَ چہ لوٹ کتگ کہ مولانا ہدایت الرحمن ءِ سرا جتگیں بے بنیادیں بہتام ہتم کنگ بہ بنت ءُ مولانا ہدایت الرحمن ءَ را زوت رہا کنگ بہ بیت۔ وش نیوز، گوادر۔